السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فقد كذبوكم بما تقولون فما تستطيعون صرفا ولا نصرا ومن يظلم منكم نذقه عذابا كبيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ جی منی راج، گڑا معبوداں وہ ہمے جواب دات کہ استیں اللہ ذات مہربانی آں کہ تو آیانا دنیا و دنیاوی ساز و سامان داتنت، آیانی جندانا، آیانی پیرکانا۔ واجہ تو کئی چک ئے؟ واجہ من فلانا بادشاہ چک اوں، اے فلانا بادشاہ نماسگیں، آ فلانا دنیا دار نماسگیں۔ چونکہ مثلاً فرعون ات یک حیثیتے ہستتی، نمرود ات یک حیثیتے ہستت، قارون ء یک حیثیتے ہست ات۔ آ بادشاہی ات، آ دگہ وزیری ات، آ دگہ دولتمندی ات۔ شرک و کفر و ظلم ء تہا سئیں برابر ات، شریدار ات۔ نوں کہ چہ معبوداں اے جواب رسی کہ تئیں اللہ عطا و نعمتانا اشاں وتی تباہی بنیاد کو، گڑا نوں اللہ رب العزت وتی فرمان توجہا ہمے مشرک و کافر و منکرانی گورا متوجہ فرمائنی تو اشانا ارشاد فرمائنی، فقد كذبوكم، ہما کسانا کہ شما عبادت کرتت، آیاں ونوں شمارا دروگ بند لیکت، شمارش دروگ بند کو کہ شما اے کار وت کرتت، ما شمارا نہ پرمات۔ فقد كذبوكم بما تقولون، ہما گپ کہ شما جتگ ات کہ اے مئے معبود انت، ما نعبدهم إلا ليقربونا إلى الله، یکی پہ یک نیتی، یکی پہ یک نیتی۔ شمئے کفر ہزار و یک رہبند اتنت۔ و ہر یک مشرکے دومی مشرک پیشونک و رہبر انت۔ ہر یک کافر دومی ہے، ہر یک منکر دومی ہے۔ ہمے پیم۔ بلے نوں مرچی شما دروگ بند قرار دیگ بوتے۔ فقد كذبوكم بما تقولون۔ نوں کہ شما دروگ بند قرار بوتے، نوں گوں شما چی بی؟ فلا تستطيعون صرفا ولا نصرا۔ نوں شمارا وس و توان نیست صرفا گردینگے وتی یک حالی پہ دومی حالت، ولا نصرا، و نہ کارآمدی پہ یک دگرا۔ نہ شما یکی کارا کایت و نہ دگہ یکی شمے کارا کیت۔ و نہ کہ شما ٹگلینت کنیت چہ یک دگرا، نہ دگری چہ شما اے حالتا چہ بدینا پہ شرینا بدل کرت و مٹ کرت۔ ومن يظلم منكم نذقه عذابا كبيرا۔ ہما کسان کہ چہ شما کفر کرتت، ظلم کرتت، گڑا مرچی ما آرا چاشینیں یک مزنیں عذابے۔ آرا سر بیت و آرا رسیت یک زنڈیں عذابے، مزنیں عذابے۔ ہمیں قدر کہ آئی اندازہ جنگ نہ بی، چین قدر مزنیں۔ چونکہ تباہی کیت بلے زانگ نہ بی چین قدر آئی پیمانہ و آئی کچ و ماب۔ آ کسانے کہ شما عبادت کو، نوں آ ہچی نہ اتاں شمے و شمارا دروگ بندش کو، نوں آئی سزا شمارا رسی۔ نذقه عذابا كبيرا۔ و ظلم ادا، ومن يظلم، ظلم ادا کفر و شرک دو انت۔ و اے دگہ مظالم ہم ہست۔ ہرچی بی، الظلم ظلمات، ظلم معنی تہاری۔ اے تہاری شمارا بربادی طرف بر۔ نذقه عذابا كبيرا، ما آرا دور دئیں ما یک عذابے کہ آ عذاب سکیں مزنیں عذابے۔ موقع ہست، برترد، برترد، دگہ بر نترد، اے جاگہ پہ شما، واعتدنا لمن كذب بالساعة سعيرا۔ آخرت ءِ دروگ بند کنوک و نہ منوکانا سوچوکیں عذاب پر آیاں تیار جری۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔